الصحة رمضانكم والصحة شريبتكم. مرحبا بكم في عدد جديد من برنامج استوديو تكسار. كما راكم تشوفوا راني وحدي. وعلاش؟ لأنه ضحية اليوم هو الزميل إسلام كان صعيب شوية باش يطيح في الفخة. وعلاش؟ لأنه إسلام ما كان عاس روحه، كان داير كل احتياطاته باش ما نحكموش في الكاميرا الخفية، ولكن رحنا له الحاجة وين ما يقدرش يفيق لنا كامل. ايوا يا خويا إسلام، كما تدين تدان. إسلام كان عنده ان بروبليم في الدرسه تاعو. الوغ واش درنا حنايا؟ رحنا عند دونتيست وكبرناها. هذاك الدونتيست سي ان بروفيسور. قلنا له بلي اسلام يخاف لي دونتيست، دونك لازم تضخم الامور وتقول له بلي عندك عمليه جراحيه مستعجله لازم ديرها، سينو راح تولي لك اون تومور وراح يصراو لك دي كومبليكاسيون. الوغ هذاك الدونتيست دار لو رول تاعو، اسلام مات بالخلعه. ما نطولش عليكم، نخليكم تشوفوا. هنا ليكيب راهي توجد في روحها باش يفيجيو اسلام، وباش ما يفيقش اسلام وما يكون عنده حتى شك ما رحتش انا واستعنت بالزميل بوطا في هذه المهمه. اسلام الله يرحمك. وحتى طبيب مهدي عاونا وقنع اسلام باش يجي عند البروفيسور. هاي خلاص راني جاي لعندك، راني جاي لعندك. اسلام ما جاش وحده، ولكنه جا مع اخوه باش يدير له شويه كوراج. وهنا نقدروا نقولوا راهي بدات المهمه. C'est jamais enflé, jamais تنفخت لك، jamais تنفخت لك، ما jamais pris de traitement pour ça. C'est bien. Le coach a des antibiotiques, je pense, l'amoxicilline. وحدك ولا؟ Non, وحدك، ça veut dire que l'amoxicilline c'est des antibiotiques. Il ne fallait pas les prendre وحدك. Il ne fallait pas les prendre وحدك, il fallait consulter un dentiste. Là, là. Parce que qui m'a dit les antibiotiques qu'il faut et les médicaments qu'il faut, alors là on est dans un autre problème. Il fallait consulter un dentiste pour qu'il vous donne les antibiotiques et le traitement qu'il faut, adapté à ça, pour que vous n'ayez pas ce problème. Et là on est arrivé à une situation qui est quand même assez compliquée. Regardez ce que vous avez ici. إسلام تشوكا وما راهو فاهم فيها والو. Là, votre scan, regardez ce que vous avez ici. Vous avez une grosse réaction kystique, une grosse formation kystique qui a touché au niveau de votre os. Regardez ici, l'aspect de l'os, il est complètement mité. Mité, c'est-à-dire une trace. Il s'est fragilisé, il s'est mité. Et la racine ici n'est pas soignée. Donc, je laisse le problème maintenant, je laisse dire عملية جراحية. يا ترى فاش راهو يخمم؟ نحلك بصح نفهمك حاجه قبل ما نديرو اي شيء باسكو بوركوا حنا on est obligé de vous demander de nous faire signer une décharge. La décharge c'est un papier qui va nous protéger هنايا parce que راح نديرو عمليه شويه صعيبه ما نقدروا نقيسوا اللونات ديالك. ولو كان نقيسوا اللونات ديالك تقدر تكون عندك هنايا une petite paralysie. Oui. Donc on est très proche du nerf, vous pouvez avoir une paralysie. Si vous avez une paralysie, vous allez avoir l'œil à la lèvre inférieure qui va complètement se rabaisser comme ça. À des cartes. Tous les naïrs qui تقدر تشرب الماء ولا تقدر تشوف الماء ولا الماء كاع ما تحسلهاش تحت لك الناير. حب الصح والله غير غادني صاحبي باسكو ولات فيها ديشارج، بالك بعيد شريط باراليزا ومام كابابل يتوفى. حنا كنا خايفين شويه من البروفيسور انه ما يلعبش الدور تاعو، لكنه خلعنا انه لعب الدور تاعو بامتياز. نخليكم تشوفوا لا سويت. باسكو كي نقولوا صارت في المون دي اكسبيريونس مع Aujourd'hui, est-ce que vous êtes prêts pour l'intervention? Et vous devez me signer une décharge parce que je ne peux pas vous opérer si vous ne me signez pas une décharge. Est-ce que vous avez ramené quelqu'un avec vous pour le signer? Dans la décharge, nous, on décline toute responsabilité ou quel sera le problème? Ouais. On va décliner toute responsabilité si vous avez un problème. On est avec vous, on va vous laisser ça le travail. On va faire le nécessaire. Vous avez laissé traîner les choses, il ne fallait pas laisser traîner les choses. Il fallait prendre les choses sérieusement.
نقدر نهضر معاك كي نهضر. اسلام كما تعرفوا يبان كوراجو، بصح اوفون هو شويه خواف. على هذيك واش دار؟ قال الطبيب اللي دار فيه كونفيونس، قال له عيط لي لخويا وهو يسيني لي لا ديشارج، والاكثر من هذا انه يدير له الكوراج. بصح الواعره كي قال له باش نوصيه على دارنا ويلاكش ما صرا لي لا قدر الله. حاول خذ شوف مع الخوف. ما تقلقش شلون كان شخص بس هذو قاعد عاوي الفنان. هذيك مدورة في الوسط هنا شوية تحت. قال لي هذا كيس ويدخل فيه مشوار. قال لي ندخل نبيع فوق ونمشي شكون نمشي C'est pas méchant. قال لي سي ماشي. قال لي دير هذا اليوم ما ديرش اليوم نديرها غدا ما نديرهاش بكره. قال لي قبل ما ديرها Plutôt possible. قال لي دايرها رايح نديرها. لا جات مختارش. ولا كلها بيت نصح. قلت جامي ما باش يشدوني ولا قال كي بعد كل المستوى. يا خاه زاد خلى له صايا. لا بيت نصاحبه ولا نصاحبه. هذا جالك وهذا من الصيام. باين بلي هذا شو هو كيس نعمل. رقم وجيس والشيخ بن يتوفى الإسلام لازم يعجوز شيء. Qu'est-ce qu'il y a nécessaire? باش يجي ياخذوا لا بونسيون تاعو. طبعا لا بونسيون تاعو يطلع شويه. ها؟ لا بونسيون تاعك. راح تحس روحك ها؟ تاع لا بونسيون تاعك. تحس روحك بني لا طالع ان شاء الله. دلوك طالع. كيفاش؟ انا ماشي نتفرج على العمل حاجه واحده. اسلام ما تخافش رانا معاك وحاجه ما تخصك وراح نجو نطلعوا عليك غير بيري برك خلينا من السبايب. اسلام انت درتها لك كامل الضيوف اللي جبتهم لك ودركا جا الوقت باش نديروها بيك. صحة فطورك. عطاك مشروع مهم في نديرها اليوم داروها لي. هذا اللي بديت نحط روحي في بلاصه اللي فيكتيم باش بديت نفهم نطلب منه السماح واللي غلطت معاه نطلب منه السماح وكاع الجزائر ان شاء الله كيما نقولوا دخلنا لبيوتهم هما اللي خلاونا ندخلوا لبيوتهم هما اللي فتحوا لنا كيما نقولوا بيوتهم. نقول لهم يعطيكم الصحه ان شاء الله كنا خفاف عليكم وصحه عيدكم وصحه رمضان. اي كلش الصحة لا اسلام نقولوا لك الله لا يبليك والله لا يبليك كل المشاهدين اللي راهم يشوفوا فينا. مشاهدينا شكرا لوفائكم لبرنامج استوديو تكسار. جيسبر كنا خفاف عليكم. انا نقول لكم صحة رمضانكم وصحة فطوركم. ما تخافوش سي با لا ديرنيير ايبيزود مازالوا كاين حلقات واحده اخرى راهم جايين في الطريق اي بلان دو سوربريز دونك ما تزابيوش. صحة سحوركم.